잘못 마야. من كنت قال رسول الله صلى الله عليه وسلم من كنت مولاه فعلي مولا اللهم والما والاه وآدما آداه او كما قال النبي صلى الله عليه وسلم. حضرت محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں جس کا میں مولا اس کا علی بھی مولا, جس کا میں مولا اس کا علی بھی مولا. مولا کا مطلب بھی سردار ہے اور سید کا مطلب بھی سردار ہے. جس کا اے اللہ جس کا میں مولا اس کا علی بھی مولا. اے اللہ جو علی کو دوست رکھے تو بھی اس سے دوستی رکھنا, اور جو علی کو دشمن رکھے تو بھی اس سے دشمنی رکھنا. بہت زندہ باد. یہ طالب علم ہوں میں.